شوق مفهم دے ہر یو بل پکے مفکے دے یار غرمو پکری پسر لے دے مرغی جوڑے پلزال پچینار کے بس رضا جنا رسکو پخار کے بس رضا جنا رسکو پخار کے دا چتنے پدیر سرغم دے تا بغیر مو بے پند ہم بند چم دے اور تا خار پرنگینوں کے یہ بغما ما سرا دے یا ہر یو یاد کو ہر قدم دے تدا خار پا بل جنگونو کے حقوفے او دا کلی پچ کچا گروہ کے فندے تدا خار پا بزارونو کے حقر دے او دا کلی پا صدا کسو کے فندے پس پر لی نرائی نرائی پا گیو دمی دی او دا لوری خوشالی دی او مزے دی او سانے ہم درمی را درمی پا کتھار کے بس رازا جنم سکر پا خار کے بس رازا جنم سکر پا خار کے جنا غیب تکلی منگی چے مازدگر شی پساڑو چی نورا پند دا گدر شی چے قوبو کے لمدوی سر پلکو لخنداز یر اننگی ور دا دلمر شی وچے لگیا شی دا منگو پڑا کولو سر وست پڑی دا دڑا پٹ پٹ رازونا بیا منگی پا غیب کے واخلی شی روانے ستڑی ستڑی کڑی پلار کدمونا چے پخبر کو آوازونو کے ٹپاکڑی سندریز وند محور شیرت اداکڑی و شپک ہم زندراخ کراکڑی پخو مار کے بس رضا جنان سکر وی پخار کے بس رضا جنان سکر وی پخار کے دا موٹائی پلے ہم خاندات اوز جڑی گی سرا سرخی پلوبانو کی زیادی گی دا چمن خمخم ہا ہا دوڑی نشتا رون شب نمبر باندے ہر شپا وری گی ون اخبر سیور لور پا لور خوری دی گن بابونا دیوز شنا پوری را پوری بے ودار ون اخبر سانگے گل دی ما دوی دا نظر تند چی ورگوری و دا بیالو پہاڑ ہم بخزر گوندے دا خزان پشپار ہر سبا گوندے دا گزون نو بوٹی گل دی ہر لار کے بس رضا جنان سکر پخار کے دا توچھئی سرا ہم بیا رنگین اخکاری سپینا سپینا یہ سینا وورین اخکاری دا وطن یزبین یہ راشی تمشیلا کن یزبین و باندلان یزبین اخکاری دا چینو رنے و بان پکے بئیگی دا نغمے وند آواز کوی چشپاشی اس حکمہی ہم فر لسمی تنیم دیدا دا مخام نفس زران در اخکاراشی دا چوچائی غارہ تردار پور اخکاری برا سپینا لاند تور سیور اخکاری سیوا شوی یہ خائص تنو بہار کے بس رضا جنان سکر پہ پکار کے بس رضا جنان سکر پہ پکار کے او ہا ہا ور دکلی بیا او دکا تو دے شین صدر پر وڑے دلے دوا ہو دے دلمن ون میں بیا سیور خورے دی ہا ہا زید دا غزمو بیا دکی رستو دے او دو یادو دو دلمن ون میں بیا سیور خورے دی ہا ہا زید دا غرمے بیا دکی رستو دے چه کرزن شی نو چه سهر شی نو کرزن ورل روان شی چم خالی شی لار ورشی هم خوانان شی او سوک لینده واخلی او سوک منیچر واخلی سوک تپاک دی سوک شروع بای قربان شی او سوک پتو تا بی بلچه زمین در ای کری دا سچا دا صدا سوچا جوندون در افر ای کری سوک دا غران پر وڑو هم باوری پخکار که پس رضا جنان سکو پخار که پس رضا جنان سکو پخار که خار کے ہر سڑے دزان پا غم اختاوی دا یو بلن نا خبر پا یوا کساوی نا کسی زک سروائی نا مخفلوی نا یاران سر غنڈی کی نا گجراوی او خار کے شور بھی برک بھی پا کے آرام شی رنگ رنگ دا پریشنی ذہن تا پام شی المر چردیت شی نو پر وڑو پانو پڑ شی مازدگر پا تخت درومی ذر مقام شی او نور کلی ترازا نیزدے مرگے دے بیلتا پاکی نیمگڑے میں زڑگے دے زدیم تا ہر دوڑا انتظار کے بس رضا جنان سکر پخار کے